أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم دوستو السلام عليكم ورحمة الله ومیت سری آرائشن بخیر عافیت سان اللہ تعالیٰ تھینو سارنی سلامت ویڈیو وچن پرونٹ شاہ گزر شسن چینل کر ضرور سبسکرائب ازک ویڈیو پیو میں مجبورن بناون کینزو دوستو سوال دی کرمت اور میسیج دی اس کرمز کہ اس تو وانن یم روحانی علاج یعنی کہ روحانی وظیفہ اسی وچن کتابن پیٹھ اور ویڈیون پیٹھ تی وچن انشاءاللہ مستان سوئی چھ اس باقی لکن تام تی واتناون باقی دوستن تام تی واتناون آز کت متعلق چھ ویڈیو یا اس وطوئی بخوبی گمت معلوم کیز کی کیہ جوان چھ تم تی کیہ مل چھ تم تی یمن میادہ شو گسن سو گیس امیوک علاج ہے کہ ڈاکٹری علاج چھو ڈاکٹر وانن مزے یا سی گسن البتہ یم امیک کیا وظیفہ چھ روحانی وظائف چھ انشاءاللہ مستعان ون باز استشیم کتابن پٹھی وشن اور باقین حکیمن نشی بوزن تو تیش اس انشاءاللہ مستعان باقین لکن تام تی واتناون دوستن تام تی واتناون تاکہ اگر تمن کا مرض آسی سو گسی دور انشاءاللہ مستعان تو آز شو میادو گیس یعنی یمن سائنن باین میادس شو گیس گسن تم اگر ڈاکٹرس نشتی گسن ڈاکٹر نشتی گس اصل پہنٹ علاج البتہ اخ روحانی وظیف چھو تلچ تمس کرن کام یمس میادس گیس شو گسن تمس نماز فجر سہ پڑن تیل نماز فجر یل نماز فجر سہ مکلائی یا سا یہ پڑت پتہ انین آب گلاسا اک تت پہ پڑن انا انزلناہ فی لیلۃ القدر یعنی سہ پڑن ست لٹہ سورہ قدر پتہ دین ات ترش گلاسس پھوک لیکن اول تو آخر درود ابراہیم اخ اخ مرتبہ درود ابراہیم کیا شو یا سارنی معلوم کہ درود ابراہیم کیا شو چھ نمازن منز تہ یا سا یہ پڑھن اول آخر درود ابراہیم منزس چھ پڑھن انا انزلناہ فی لیلۃ القدر یعنی سورہ قدر یہ پڑھن ست لٹہ اور دین چھ آب گلاسس پھوک چون چھ یہ آب گلاس اور یہ کام چھ تھاون جاری برابر ستن دہن اور بیاکھ چیز چھ یتھس کہ ونی اگر یہ پڑے جوان زیادہ پہمت تہ چاہے سہ پڑیا وہی لٹہ یا ژتجی لٹہ سہ گو زیادہ افضل سہ گو زیادہ بہتر اور انشاءاللہ مستعان یہ پڑھن خالی یہ ہسا یہ ستن دہن پتہ وچھو تہ انشاءاللہ مستعان ات دادس ات میاد اس گیس چھ یہ ہسا یہ گسن یہ گسیا دور کن تو بہرحال ازیک اگر یہ تہ روحانی علاج اخ روحانی وظیفہ خوش آس لوگمت یہ کرزو باقین تام تہ شیئر کیاز اگر کنس جوانس تہ کنس سنس بائس تہ یہ دود آس پتہ وچھ سہ ویڈیو انشاءاللہ مستعان شفا چھ ذات پاک حضرت اللہ تعالیٰ سات سی کر شفا سہ وچھ پتہ یہ ویڈیو اور سہ کر پتہ ات ویڈیوس پہ وچھ سہ یہ کیا ونان اور سہ اپنائے یہ پانس من انشاءاللہ مستعان اگر تمس تہ شفا کور پروردگار عالمین تو اس تہ ثواب تو تمن دوستن تہ ثواب یہ پتہ باقین تام واتنائے تو بہرحال دیو اجازت السلام علیکم ورحمۃ